بلوت صباح إيكاك كلتشين إسران حموشتن ناي عبيتن لوطن عمت نخلهم أبالات محبر السب إرتراوان كنداوان نبرت كالجرن كبابيان انقوع نابز حدث عمت بسلام أبصحكم نابلنا عمت عبيتن لوطن عمت عيون عوتن ناي مسجار عمت نابز العلى بالرخة بسالات عجزتن صعرن بلوت صفرة إن حفصل عمت كابتن كلم أزنبرة عمتات زبلت كتكون منه عمت كزازة من كله صاب مسوشتنا محنصاص مدبات مصاينا زتلمنايو تتكبيرو نزتمننايو تفصيمو اب هاغت راح زيكونه اب ايو كند منتاي كابت زحسبنايو كيد تبصيحو گمگمنا نمصاي كابت استبصح كنقصل زحگزيو مززامن مجمار عمت ابت كالاتن ناي كوميونيتي محبراتن دما بزبلصه حديث سب كحوس حديث مريحنات كصمبرن كلو نتستبصح درجه اموغيسون مميون كابت استبصح زتعمى ان رأي زبلص ززمنه زتراقه نمسرح زخليو دقيمنا رحوس حديث عمتنا بلنا نايلومي بلوت صباح مدبنا إيكاك أب كلتشحن إسران حموشتن ناي عبيتن لوطن عمتنا خمري أب كلو زهبو أقلقلوت أبناء السرارح عبيت أب قطباو عوتن نمس أزلوو حساب زقلت قدامي حفشاو صلوا كلتشحن إسران حموشتن كما ينيرو كلتشحن إسران حموشتن نما حبر السب إرتراين كنداوان نبرت كالجري وسانيت عمت نيرا ربع عمتات إيكاك ناي سفرا سيتلمنتن ناي سبونسرشيبن تكال تراؤو أحيلو عمرارحو أسفحو زمناو سرعتاتو أعميقو كاب مدقف عمايت حدث مسأش درابيتات كساب مجمار هاجراوي وعلاتات مصنبر ناب ديجيتالاو لوطي كمون نوح اوان زقصل من داف زلاقنت زلوو أكايدا إيكاك كاب هنصت عقمي نابت كالاوي بسلت بوسان منجدي تسغايرو كابزوم أبز عمت تخيرو كأندي نتفتات أقلقلوت سبونسرشيب أب كلتشحن عسران حموشتن إيكاك صاب حجي حدا خابت أزيو بديسيبلينن جلوس زخونن ناي سبونسرشيب عدتاتن أكايدو معبالتاتو لعلي شمون تميئتي زلوهم مملكتات تساريحهم كلهم ناي كلتشحن عسران حموشتن سبونسرشيب تعودتي ناب IRCC أقربو بزي ولا حدا تساقم كأ نخلهم تقبلهم سبونسرشيب ناب سودانوان سدتنياتاتون DVOR كمون EMPP أسفحو زتوادد قصراتات سرعة تيكت كمون معلتات محتات أتاتاتيو أبزع عمتزي أمونغو إيكاكن وسانتات IRCSن نصور دوبات زحيلة مرغقات سندن نايجزي مسمرن سمسرعتنا كايدو إيكاك أب IRCC زلوو متأممان أحيلو ممداب سبونسرشيب حليو أقلقلوت سفرة كينيو ممصع مهناتن مرغقاءن موحدن زبل سفرة وي سيتلمنت أب كلتشان عسران حموشتن لبتل أخو إيكاك كوينيز أنيحو حبزي أتوم نخلت مئتن لعليون وانا أملكتن شدش مئتن لعليون والكسبات دقفو عمل عمت لعلى حدنا 9 مليون دولار كاتتاوي فينانساو دقفا قريبو سوموناو مكتتال ناي جوجله حبريتا مهاب وي اورينتيشن ولقون نممرحن نمئزانن نمحجازن بصفت نمغبار تقاليسو منبر غزا مقعزيا ካልኦት ጥቕምታትን ንስራሕ ድልውነትን ዘለዎም ስድራቤታት ደጊፉ ኣብ እስራኤል ንዝመፁ ብሊፍት ኤንድ ሽፍት ፕሮጀክት ብዓወት ደጊፍዎም ንምሕዳርን ዕዮ ቤት ጽሕፈትን عند حقوق إيكاك كوينيو أب 2025 قصيلو 2025 نناي إيكاك نسرح عقمي فتينان أحيلانيا لعلى حموش شح ساعتو صاوعيتاتن أشحات نيا قلقلوت ركباتن أما حديرو أما لا كفلتات ما أخلاي سرعات مزقبة أتأثاتيو ناي أبال الناس من رقاقاتن نيا قلقلوت بقعات مفتاشن عدم فيعو تتواهد عبيتي لوجستيكس AGM ጉዕዞ ጉጅለ ሮቦቲክስ መገሻታት አረጋውያን ምዝገባ ስፖንሰርሺፕን ካልእን
ንጥፈታት ዓሚሙ ኢካክ ናብ ብደረጃ ትካል ዝካየድ ስራሓት ቀሪቡ ይርከብ ኣሎ። ካልእ ንጥፈት ኢካክ ሚድያ እዩ። ሚድያ ድማ ርክባትን ምትእስሳር ማሕበረሰብን ብምትእማንን ብግልጽነትን ምቕራብ እዩ። ድምፂ ኢካክ ኣብ 2025 ዝያዳ ሓያልን ንጹርን ተባጻሕን ኮይኑ ስሩዕ ጸብጻብ ቪድዮን ናይ ማሕበረሰብ ሓድሽ ሓበሬታን ኣቕሪቡ ምጅማር ሰሙናዊ መደብ ካይዘን ብሉፅ ጽባሕ እዚ መደብ እዚ ድማ ጀሚሩ ናብ ብዙሕ ቋንቋታት ርክብ ብትግርኛ ዓረብን እንግሊዝኛን ብዝከኣል ዓቕሚ ከቕርብ ጀሚሩ ንጥፈታት ኢካክ መደባት ሽማግለታት ሮቦቲክስን ካልኦት ንጥፈታትን ኣቕሪቡ ክፉት ማሕበረሰባዊ ዘተ መድረኻት እውን ኣተኣታትዩን ኣቕሪቡን መራኸቢ ብዙሃን ምልላይ ጥራይ ዘይኮነስ ምትእምማን ምህናፅ ግጉይ ሓበሬታ ንምንካይን ተሳትፎ ንምትብባዕን መሳርሒ ምሕደራ ኮይኑ ኣብ ኣይቲን ኣብ ዲጂታል ምዕባለን ምህናፅ መጻኢ ትሕተ ቅርፂ 2025 ኣብ ዲጂታላዊ ምዕባለ ኢካክ ነጥበ መቐይሮ እያ ነይራ ካብ ዝተዓመሙ ዓበይቲ ምዕራፋት ንዲጂታላዊ ለውጢ ዝኸውን ምወላ ከተማ ካልጋሪ ውሑስ ገይሩ ምዕባለ ስርዓት ERP ተጀሚሩን ተፈቲኑን መርበብ ሓበሬቱ ጥዑይን ምዕቡልን ትሕተ ቅርፂ ሒዙ ብኩሉ መገድታቱ ዲጂታላውን ዝዘመነን ንምግባር ድማ ተሰሪሕሉን ኣብ መፈጸምታ በፂሑን ይርከብ እዚ ናብ ዲጂታል ምስግጋር ጥቕምታቱ ጸብጻባት ሕሳብ ብቐሊሉን ብቅኑዕን ኣገባብ ምክያድ ስልጥ ዝበለ ኣገልግሎት ምሃብ ሃገራዊ ናይ ምትሕብባር ዓቕሚ ንምዕባይ ኢካክ ኣብዚ ዓመት እዚ ኪንዮ ካልጋሪን ከባቢኣን ናብ መላእ ካናዳ ዝዓለመ ኪንዮ ካልጋሪ ዝብል መደብ እውን ኣዳልዩ ኢካክ ኣብ 2025 ፓን ካናዳ ዝበሎ ኮንፈረንስ ኣካይዱ ነይሩ እዚ ምሕያር ርክባት ተባሂሉ ዝተዳለወ ናይ 2 መዓልቲ ኮንፈረንስ ድምቀት ዘለዎ ምስ 13 ኤርትራውያን ማሕበረሰባት ዋዕላ ብምግባር ርክባቶም ንምድልዳልን እዩ ምስ CISን ሰንተር ፎር ኒው ካመርስን ከተማ ካልጋሪን ሽርክነቱ ኣዓብዩን ሓደሽ መደባት ሃኒፆን ንመደባት ሽማግለታት ዝኸውን ናይ ብዙሕ ዓመታት ናይ ESDC ምወላ ውሑስ ገይሩ ኣብ መላእ ሰትልመንት ስፖንሰርሽፕ ትምህርትን ምጉስጓስ መሰላትን ዝሰፍሐ ምትሕብባር ሰፊሕ ዕዮ ካይዱ ንነዊሕ ዝጠመተ ምህናፅ ቀዋሚ ገዛ ኮሚኒቲ ሃብ 2025 ንመጻኢ ኢካክ ፊናንሳውን ምሕደራውን መሰረት የንቢራ ምዕባለታት ዝተረኣዩ ዓቕሚ ለቃሕ ካብ $3,500 ናብ $1 ሚልዮን ወሲኹ 422,000 LGLC ሪቴይነር ውሑስ ገይሩ ትልሚ ኣጠቓቕማ መሳለጥያታት ተዛዚሙ ኣብ ጥጡሕ ባይታ ኮይኑ ንቅድሚኡ ዘለዎ ዓመታት ንምጥማት ድማ ኣኽኢልዎ ይርከብ ምሕደራ ምኽባርን ሕጋዊ ምሕያልን ኣውሒሱ ኢካክ ንነዊሕ እዋን ዝጸንሐ ናይ ምሕደራ ብድሆታት ብቐጥታ ኣጋጢምዎ AGM ንምክያድ ብሕጋዊ መንገዲ መስርሕ ቤት ፍርዲ ተጀሚሩን ብግልፂ ተሓቢሩን ንጹር ምፍልላይ ተራ ቦርድን ፈጻሚ ስራሕን ኣስሚሩሉ ምቕራብ ጸብጻብን ተሓታትነትን ብዝግባእ ከም ዝቐርቡ ገይሩ ጽገና ምሕደራ ዓንዲ ውድባዊ ምሕዳስ እምበር ዕንቅፋት ኣይኮነን ንቅድሚት ንምጥማት ድማ እዚ ሓጊዙ እዚ ኣብ 2025 ዝተዓመመ ዕማማትን ዓበይቲ ዓወታትን ን2026 ጥጡሕ ባይታ ኣዳልዩ ቀሪቡ ይርከብ ኣብ 2026 ብዝሰፍሐን ብዝማዕበለን መንገዲ ንምኻድ ኩሉ ኣባል ተሳትፉ ክዕዝዝ ብሓባር ንቅድሚት ምግስጋስ ብዝብል መሪሕ ክኸይድ ናይ ኩላትና ተሳትፎ የድልዩ ርሑስ ሓድሽ ዓመት